سلام جغلان قربان، همهٔ همراهان عزیز آزی رشتی. امروز قراره عطر خالص بهاره شیمی خانه‌هان میان زنده کنم. بیشیم تا با هم ایتأ مربای خوشبوی بهار نارنج چأکونیم. مربایی که با اولین قاشقش عطر نارنج شیمی هوای دل میان پره به. تا آخر ویدیو مره همراهی بوکونید با ایتأ دستور بی‌عیب و نقص با چندتأ نکتهٔ طلایی که مربای بهار نارنج خوشرنگ و حرفه‌ای در بأورید. اول از همه بوشوم باغ میان گلای بهار نارنج جمع کودم. ا چندتایی که دینید از درخت بیچم به خاطر ویدیو بو، وگرنه جغلان باید بهاره‌یه از پای درخت جمع کونید، نه اینکه از درخت بیچینید. به خاطر اینکه هر ایتأ گلی که چینید، ایتأ نارنج از درخت کمه به. جغلان مازندران دورون ا گلبرگانه گد بهاره. شما تنید ا بهاره‌هانه اردیبهشت ماه جمع کونید، بخاری جا خشک کونید، به عنوان دمنوش هم از گل بهار نارنج که برای اعصاب مفیده استفاده بوکونید. اگر بهارهٔ تر و تازه ندأشتید، تنید از بهارهٔ خشک هم مربا چأکونید. بهارهٔ خشک تنید از عطاریان تهیه بوکونید. بعد از جمع کردن بهاره، باید بهاره‌یه تمیز کونید. گلبرگانه از پرچم و ساقه باید جدا بوکونید. لطفاً با لایک و کامنت و سابسکرایب از آزی رشتی حمایت بوکونید. هدف آزی رشتی در آشپزی سنتی زنده کردن طعم‌های اصیل گیلانیه. بعد از پاک کردن بهاره، باید بهاره‌هانه خیلی قشنگ بشوریم تا خاک و گل ازش خارج به. بهاره‌یه توی آب سرد یک ربع تا 20 دقیقه خیس دهیم، بعد چند بار با آب سرد آبکشی کنیم. برای اینکه عطر و طعم طبیعی بهار نارنج از بین نشه، حتماً باید با آب سرد شستشو بدیم. برای تهیهٔ مربای بهار نارنج باید ایتأ شربت بار شفاف و خوشرنگ و خوشمزه تهیه بوکونیم. پس به ان نکات دقت بوکونید تا شیمی مربا تلخ و تیره در نیه. برای شربت مربای بهار نارنج به 3 لیوان شکر، 3 لیوان آب و 3 لیوان بهاره نیاز داریم. اول از همه 3 تا لیوان شکره با 3 تا لیوان آب نیهیم اجاق سر تا جوش بوکونه و شکر آب به. دوستان من، شکر نباید هم بزنید، روی حرارت شکر خودش آب به. نصف قاشق چای‌خوری جوهر لیمو هم بهش اضافه کنید. تا شربت مربای بهار نارنج آماده به، من در ان فاصله بهاره‌انه آب سرد امرأ شستشو بدم. شما هم چند مرحله با آب سرد شستشو بدید. برای گرفتن تلخی بهاره، ایتأ قابلمه‌ی آب جوش اوریم. بهاره‌انه به آب جوش اضافه کنیم. 10 دقیقه زمان دییم تا بهاره آب میأن بجوشه و تلخیش از بین بشه. بعد از 10 دقیقه بهاره‌ی آب کش کنیم و درون آب سرد قرار دهیم. بیشتر از 10 دقیقه اگر جوش بدید، بهاره‌ان له به. اینم از آب تلخ بهاره. بهاره‌ی بعد از آبکشی کردن چند دقیقه در آب سرد قرار بدید. در ان مرحله بعد از 1 ساعت شربت مربای بهار نارنج امتحان بکنید. هر چقدر که غلظت دوست دارید، همون اندازه در نظر بگیرید. بهاره‌ی به شربت اضافه کنید. یک ربع 20 دقیقه اجازه دیم بهاره شربت میأن جوش بکنه. بیشتر از این باعث به که بهاره له ببه. امیدوارم از عطر دلنشین و طعم خوشمزه‌ی ان مربای بهار نارنج لذت ببرید. لطفاً شیمی نظر درباره‌ی مربای بهار نارنج مره کامنت بکنید. مربای بهاره به همین غلظت که برسه کافیه. آموزش بقیه مرباان از دست ندید. شیمی جان بلا می سر.